الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله به عليم فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بزرگان محترم اور برادران عزیز شعبان المعظم 1442 ہجری کی آج 25 تاریخ ہے اور انگریزی تاریخ آج 9 اپریل 2021 سن ہے جمعہ کا دن ہے اور شعبان المعظم کا آخری جمعہ ہے اس کا مطلب یہ ہے کہ اب اگلا جمعہ اللہ تعالیٰ نے اگر مجھے اور آپ کو حیات
عطا فرمائی, زندگی عطا فرمائی اور توفیق بھی عطا فرمائی اس مسجد میں آنے کی, تو انشاءاللہ اگلا جمعہ ہمارا اور آپ کا رمضان المبارک کا پہلا جمعہ ہوگا. اللہ تعالی ہمیں سب کو خیر و عافیت سے رمضان میں پہنچنے کے قابل بنا دے. میں نے شعبان کے شروع میں یہ توجہ دلائی تھی کہ یہ مہینہ بہت سے پہلوؤں سے اہم ہے. ایک تو یہ ہے کہ اس میں رمضان کے نمونے شامل ہیں, نماز بھی, روزہ بھی, شب بیداری بھی اور زکوٰۃ کا تو تعلق نہ رمضان سے ہے نہ محرم سے ہے, وہ تو جب واجب ہو جائے بس جب ہی ادا کر دیں. لیکن خیر خیرات شعبان کے مہینے میں بھی لوگ کرتے ہیں, عورتیں بھی کرتی ہیں, تو رمضان کا مہینہ زکوٰۃ کے حوالے سے بھی کہ لوگ زکوٰۃ بھی دیتے ہیں. بہرحال یہ نمونے ہیں رمضان کے, اور ہر ہر عمل سے ہمیں اور آپ کو اللہ تعالی نے گزارا ہے. اور تو میں یہ کہتا ہوں ہمیشہ کہ شعبان کا ہر جمعہ ہمیں اور آپ کو رمضان کی طرف متوجہ کرتا ہے. اب تو یہ چوتھا جمعہ ہے, آخری ہے شعبان کا, لہذا اس جمعے میں کوئی بظاہر عبادت نہیں ہے. مثلا جیسا کہ شب براءت گزری تھی 15 دن پہلے, جیسا کہ گزشتہ جمعہ یہ مضمون تھا کہ اب آپ روزے رکھنا بند کر دیں, یہ مشورہ ہے, یہ ہے ارشادی مشورہ, یعنی شکل اور صیغہ جو ہے وہ تو ہے کہ فلا تصوموا, آپ روزہ نہ رکھیں. امر اور نہیں جس کی جمع آتی ہے اوامر اور نواہی, امر بالمعروف نہی عن المنکر. تو امر کے مقابلے میں ہے نہیں, نفی نہیں, نہیں. نفی بھی عربی کا لفظ ہے, وہ اس بات کے مقابلے میں بولا جاتا ہے, اس بات اور نفی. یہ ہے امر اور نہیں. امر کے معنی ہے حکم دینا, متوجہ کرنا, کسی کو کام بتانا, اور نہیں کے معنی ہے روکنا, یہ کام نہ کرو, یہ نہیں کرنا. تو پورا دین اور شریعت اسلامیہ اس کے اوپر ہے کہ کچھ اوامر ہیں, کچھ نواہی ہیں. امر کے ساتھ آتا ہے امر بالمعروف, معروف کے معنی ہے نیکی, خیر. نیکی کا حکم دو, نیکی کی طرف بلاؤ, نیکی کی طرف تلقین کرو. اور یہ صرف مولویوں کا شعبہ نہیں ہے, لوگ سمجھتے ہیں یہ مولویوں کا کام ہے. جیسے ایک بچہ دنیا میں آتا ہے شکم مادر سے باہر, تو اب ماں کے پیٹ سے تو باہر آ گیا, اندر کا سارا سلسلہ منقطع ہو گیا.
अब हवा भी मिल रही है दुनिया की, पानी, ये तो साइंस ने एहतियातें लगा दी होंगी बहरहाल कि बच्चे को पानी देना है नहीं देना मुझे नहीं मालूम। अब ये बच्चा जो मैं भी आया था दुनिया में, तो मुझे दुनिया की हवा, दुनिया का पानी, दुनिया की रोशनी मिली। अब आप बताइए ईमानदारी से कि कोई बच्चा पैदा हो और साइंस खड़ी हो जाए या सारे अहले अकल खड़े हो जाएं कि ये दुनिया की हवा से महरूम है, ये दुनिया के पानी से महरूम है, ये दुनिया के कयाम से महरूम है। जो दुनिया में आ गया, अब उसके सारे सिलसिले जो शिकम मादर के थे वो मुनक़ता हो गए, ख़त्म हो गए। अब तो तुम्हें ग़िज़ा मिलेगी तो बाहर से मिलेगी, पानी मिलेगा, हवा मिलेगी, सब बाहर से। जिसका मतलब ये है कि जब आप इस दीन में आ गए, दीन इस्लाम, बस जब तक आप बालिग नहीं हुए उस वक्त तक तो आपको छूट है, बालिगों से ना बालिगों से सवाल जवाब नहीं होंगे। जो अभी बालिग हुआ ही नहीं उससे ये सवाल नहीं होगा कि तुमने नमाज क्यों नहीं पढ़ी। अल्लाह ताला तो खुद जानते हैं कि इस पर नमाज फर्जी नहीं हुई थी। कोई आखिरत में नहीं पूछा जाएगा कि रोज़ा क्यों नहीं रखा, रोज़ा फर्जी नहीं था इस पर। दाढ़ी क्यों नहीं रखी, दाढ़ी तो अभी आई ही नहीं है। किसी बच्ची से कहा जाए नाबालिग से कि तुमने पर्दा क्यों नहीं किया, ये अभी पर्दा करने के हुक्म में ही नहीं है। शरीयत के अहकाम वहां से शुरू होते हैं कि जब मैं हूं, आप हों, बच्चे हों, जब ये बालिग हो जाएं, बुलूग की मंजिल में आ जाएं, जैसे किसी का खाता रजिस्टर और कहीं उसे बैंक की जबान में कहते हैं लेजर, ये हमारा खाता और हमारा रजिस्टर खुलता ही जब है कि जब हम बुलूग की मंजिल में आ जाएं। अब नमाजें भी, रोजे भी, सब फर्ज हो गए, तो तबलीग ये भी आप सब की जिम्मेदारी है। पढ़े लिखे हों तब ना हो तब, आलिम हों गैर आलिम हों, दीनदार हों या दुनियादार हों,